ٻڌائينس نه ڪهڙو ڀاء اٿئي، ٻڌائينس نه، ڪلاڪ بيهاريو اٿئي، ٻڌاء سهي ڪهڙو ڀاء اٿئي. ننڍڙي کي ڌڪ هڻي آيو آهي کٽي وارو، ڀڄي ويو آهي. ادا ڌڻي ٿو چئي نه هاڻي اسان. ڇوڪري ادا ٽنگ ڀڃي آيو آ، ڇوڪري ٽنگ ڀڃي آيو ويچاري هتان هتان هيئن. سولنڪي ٻڌ راشد جو سڃاڻيان ٺيڪ آ راشد جيڪو ہمارا دور ننڍڙو ڀاء نه پڙهندو آ نه نہیں ڪي ڌڻي وٽ هلي نه ڀاء پاپلا تي ڏي يا فيصلو رکرائي يا جيڪو ٿاڻي تي هلي هڪڙي پاسي ته هلڻو پوندي نه ڀاء. مرا وٺي هاڻي ڪٿي جو چواڻي. ها ڪير ڀري ڏيندو ڪير. ڌڻي ڀري ڏيندو نه تون ڪيترو ڌڻي ڀري ڏيندو نه. ڌڻي مڃي ئي ڪونه ٿو. ڌڻي تون مڃي ڪٿي ٿو ڌڻي. هي تو ڀري ڏيندو ڌڻي مڃي ڪٿي تون مڃي ڪٿي ٿو. ڌڻي سڃاڻي ٿو نه ادا. سڃاڻي ڪونه سڃاڻي پڇا ڪري سستار کان. سڃاڻي ڪونه سڃاڻي پڇا ڪري. ڌڻي پاڻ ڏٺو اچي ٿو اهو رڪشو بابا هتي اسان 50. رات تون ذمو کڻ ڀلا. ذمو کڻ تون. اهو گاڏي ڪري آئي سڃاڻي پڇا ڪري. هن جو ڀاء ننڍو آ. گاڏي ته اها آهي. گاڏي رات ڏني ڪونهي. ڳالهه اهو ياد رکجان وري پڇتائيندي. پڇتائيندو ڇو ادا ڌڻي سڃاڻي پيو پڇتائيندو يار اها ڪهڙي ڳالهه آ. تون ڀلا واهه واهه ڏي نه پوء تون ٻڌاء فيصلو لکرائي. ڇو ته ڌڻي بيستي آ. ڇوڪري ادا ٽنگ معصوم ٻار جي ٽنگ هتان هتان ڀڃي آ. هتان هتان ڀڃي آ. ڇا کٽي هوندي آ خالي اوڏي مهل. تون ٻڌاء نه هن کي يار. اهو ته رومال هيس. هي هيس نه. رومال ۾ توکي سڃاتو اٿس ادا. اڙي يار ڪلاڪ ٿي ويو اسان کي هتي بيٺا 50 ڦٽا اسان بيهاريا آهن. تون ذمو کڻي ٿو تون نالو ڇا آهي؟ منهنجو چوڻ اصغر چوڻ نالو آهي جي هي سڃاڻي ٿو نه هن کان مان وارث آهي. ڪٿي رهندو هئين تون؟ ڪٿي رهندو؟ توکي ٿاڻي وارا سڃاڻن تون ڪونه سڃاڻين. نه هو ڏي نه ڪارڊ جي ڪاپي ڏي يا موبائل نمبر ڏي نه. ها بس هن کي خبر آهي هو ڪير آهي. ها ڪير آهي اسان اڳواڻ آهيون نه اسان کي وٺي آيو آهي نه. اڙي ننڍڙي ڪالهه هن ڀاء کي ڦٽو هنيو اٿس هتان ٽنگ ٽنگ ڀڃي آ. ڳوليو اٿس سڄو ڏينهن لڀي ئي ڪونه ٿو هاڻي هي 24 ڪلاڪ رڪشو به آهي ته هو رڪشو به وڏي ڳالهه آهي. نمبر لک منهنجو ٿنا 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 نمبر لک منهنجو. گاڏي هڻي آيو هاڻي ڇا وري ڇا هن ڀاء کي هتان ٽنگ ڀڃي آيو اٿس. امانت نه ڪجهه جو تون آهين تون آهين رات ۾ گاڏي ڪڍي به ڪونهي هتان. ڪلهه جي ڳالهه پيو ڪري نه. ڪلهه تان وقت وٺي اچ ها. اڙي پوء ٻڌاء ڀاء ڇوڪري جو پٽو ڪرائڻ ويا ننڍڙي جو پٽو ڪرائڻ وياسون. هاڻي سڃاتو نه ڀلا تون وڙ ڌمڪي به ڏي سڃاتو اٿس تون وڙهنديس يا نه پوء ڇو پيو هن کي مايوس ڪرين. تنهنجو ماسات آ نه پوء تائين پوء اچو پاپڙا تمام ڏيندو ۽ ڀڄي ويو هاڻي جيڪو. هن کي 24 ڪلاڪ سڃاڻو 24 گهنٽي 24 ڪلاڪ. پوء ٺيڪ آ ڳالهه ٻڌو نه هيئن ٿا ڪيون کٽو ٿا کاڻي دلي پياري ڇڏيون. ڇو ائين پياري ساڳ. ڇو؟ بابا تون ٿاڻي ۾ ڇو ڇو گاڏي ۾ روز جنگ ڪري آيو گاڏي پياري بابا چئي ٿو اهو ئي آ ڳالهيون ٻڌي پيو ڪرين نه. هل فون ڪر ٿاڻي ٿاڻي تي فون ڪر نه ناظم کي فون ڪر ناظم کي فون ڪر. پوء ادا. ادا رات ڪونه آيو ٿي نه منهنجا ڀاء ڪلهه هيا آيو ٿي تون وري بي خبري ۾ لڳيو ٿو وڃي نه پر پوء هن کي ڏٺو ئي ڪونه ڇوڪري کي. اسين ته وار وٺون ٿا. سڃاڻي ٿو نه. نه ٿو سڃاڻي تون هيترو آ هن ڀاء جي ڪو ڳالهه ڪري. اسان کي پنهنجو ڪم هو هاڻي هاڻي ڇا ڪيون ڀلا طالب تون ڀلا ٻڌاء. چڱي طرح سان 24 گهنٽي سڃاڻي ٿو ڇا جون ڪرين ته. پوء توهان ٺهي ٿا اچو پاڻ پوء اسان جو ڪهڙو ڪم آ پوء. صحيح آ مان هن جو وڃي. راشد کي تون منهنجي نالي چئين اڪبر آهي نه چوڻ. ذميواري نه ڪو مسئلو ٿيو ته. ٺيڪ. ڇوڪرو مون چڱو وڃ بابا نه پوءِ چٽي وٺنداسون خبر آهي 8 لک رپيا چٽي آهي ڀڳ جي جيڪا آهي نه FIR کٽ 8 لک رپيا چٽي. هلي هن کان هاڻي 200 وٺي تيل آهي سڀاڻي ۾ 200 ڏي تيل هي ڪيڏانهن ٿو وڃي تون بيهه ته صحيح ذمو ڪير ٿو کڻي هي ڪيئن ٿو وڃي تون تون ڪير آهين تنهنجو ڇا وڃي وچ ۾؟ تون ٿو کڻي ذمو ڪيڏي مهل ايندو پوءِ واپسي ڪيڏي مهل ٿا اچو هاڻي واپسي ڪيڏي مهل ٿا اچو؟ ها ته NC ڪٽيل آهي نه هو ٿاڻي وارا چوندا ها طالب تون ذميواري آهي اڙي بابا ڳالهه ٻڌو ڳالهه ته ٻڌو اهو وڊيو ويٺا آهيو ڪئميرا لڳي پئي.